کشیر من سے ساری کھو زیادہ تلاوت کم گسن باقین سٹیٹن یا باقین ملکن متعلق سوال اکٹھ پتہ کنس یہ نا حجس مس کت مس یہ عمرہ مس باقی علم گوب کتنے پتہ وجہ وچن ترکیا انڈونیشیا حبشی ان قرآن شریف سیت تلاوت کران تواب مکلو تو لجک تلاوت کریں مسجد نولس من لگن کیا کریں ہرمس من پہ ہو ترکیا بڑ گروپ ترہ ترہ ثتجی ثتجی پنچہ پنچہ زنان بہت قرآن شریفن سیا یہ وشر زنان بڑھ تمو منسی قرآن پاک نہ پڑنے بہن ہرمس من قرآن پاک کڑھن نا تمو پڑھمت یہ ہاں ہت مز کی فیصدی آڑان تین وغیرہ گھن اتھے کٹ دہ قاشر وچھو تھی کن جائے اگر مجھے کرو فون تمہ سات دہ ون قرآن پاک ہاتھس مجھے حج کرتھ یہ تمہیں دپا چکر تا ختم قرآن ثتجی دہن کی کورمت وجہ اس مزاج تلاوت کہین کیا مزاج تلاوت کہین